Education Platform. بسم الله الرحمن الرحيم. وأنا أسكسر نغني كالين كوحبر شو قلم قلم Education Platform. ما ددي تاريخ ده معلنك أبو بكر سيد عمر ما أنت وحن مرينا عتب كشناد أنجلينا دو إلهي إدمو عتب كان مركا وحوكك وبني هاي أفر درس أما أفر عشر عشر ككواد وحواي كعانك روشك عشر كلابات دقال كلابات أدونك عشر كسدحات متقارنة دقال كعربت إيه يهود كان أفرادنا وحواي واركينا عتبك شناد كعذونك يدقال وين عشر عتبك قود هانواي كعانا نواجران دقال نواجران موقالك أركيسان وحواي هولي إيه باب إيه وحموجينا يا دقالك لباد إيه أدونك إيه لغو هبتي هرد عيران سمينينا انتان عشر كالقلين تان إيه بلو قرنقي لباد تناد حلي وحال نوع اسكول دقين واسكا سحانيسا كان وقشي سأواي كان وكلا ساريسا حلي آد وآذك ووحا كبلوضي وحا كبلوضي كعذونو ثورات إيه الدقال وين دقال يريد واسكا جيران لكن دقال لدي وين وحسيد مدن آردعين كواس او هرسيدي إلا بدلو خريدة السياسة ذات إيه الدنك دقال كان وحو سببو أركي دونا maabki iyo qaabki loo noolay ayuu bedelay wadamaa maxuu ahaa la gooyay wadamaa la isku daray waxa soo dhana arki doona kacdoonadaas iyo dagaaladaas waxa ay bedeleen nidaamki aragtidi waxa kamid ahaa kacaankii ruushka oo hadda aan qaadan doono oo ka soo ifbaxay mabda'a shiiciyada kacaankan wuxuu la iman doona mabda'a liraada shiiciyada amaanti wadaaga oo anaga xataa Soomaali hadaan nahay aan qaadanay kacaanka markuu jiray sidoo kale waxaa dhacday xilligan dagaalo waaweyn sida dagaalkii labaad ee adduunka kii koowaad waa soo aragnay kaasoo khasaaraha soo gaaray aadanaha iyo midka agabkaba uu aad u weynay ummada ku baaba'day waxaan soo aragnay dagaalkii oo adduunka inta malaayiin ku dhimatay inta wadamo la baabi'iyey inta hanti la burburiyey kana sidoo kale waay waxaa la aasaasay marka qaramada midoobay hore waxaan u soo qaadanay dagaalkii koowaad markuu dhamaaday waxaa la aasaasay waxa la dhaho ururka wadamada Xusbatul Umam League of Nations umadaha laakiin hawshiis waa gudan waayo waa soo aragnay sababtoo ah ma lahayn awood oo ku fuliyo haddii dagaal dhaco ku joojiya ma lahayn waa iska ra'yi un iyo talo iyo waxaas ma uhiya bini aadamkan waxay rabaan xoog xoogaa lagu furaa laakiin marka waxaa la yidhi iska meel iska fariiso waxaa lagu bedelay marka wax la yidhaahdo qaramada midoobay ummada oo dhan oo isu tageen hadda Soomaaliya waxay xubin ka tahay qaramada midoobay oo loo dhisay in ilaaliso nabadda iyo xasiloonida dunida balse aasaaskeedu ma uusan joojinin aasaaskeedu United Nations Collective ma joojinin dagaalada sida khilaafka u dhaxeeyo sahyooniyada oo yahuudda iyo wixii raaca ah iyo Falastiin dagaaladu waa weyn waa joogsadeen run waaye laakiin dagaaladu dhan ma joogsan ilaa iyo hadda waxaa taagan aan soo aragnay qadiyad Falastiin marka ka shakeynayn inay is haystaan Falastiin iyo Yahuud dagaal isku dhaco markii muddo la joogo baa la isku dhaca dagaal la socdo ma la xalinin weli Falastiin arrinteeda lama xalinin Yahuudana lama xalinin waxaa intaa u sii dheeraa dagaalkii qabuuba ayagana waa qaadan doona haduu leeyahay dagaal qabuuba maxaa laga wadaa muxuu yahay waa arki doona haduu leeyahay asna fikirkiis dagaal aan xabad la isu qaadanin waaye laakiin saameyntiisa ay ka xoog badnayd xabad la isu qaato okay dhammaadka cutubka markii la isku daro waxaa la filayaa in ardayga intaan uu awoodi karo sharaxo xaaladda ruushka xilligii dhalashada kacaanka sidoo ku noolaay ruushka maxay ahaayeen dadka si ahayn okay xadido sababihii dhaliyay kacaanka ruushka wax kasta sabab uu leeyahay maxaa dhaliya waddan iska degan inuu kacaan sameeyo soo saaro saameynta kacaanka ruushka uu ku yeeshay adduunka adduunka waxaa loo dhahay
حلوذي واي سامنت ودلك أسكويش معن الدنيا مذهب مبدأ وافذي سوامالي سوغاري أو شيعي أما أنت وذاقه مرك مبدأ وينه وده مبدأ والدنيا بركيس إقاتين واي سامنت وحنا كده شيء روشكا تروح دتك ومهم سنة كقريب قاتي كعانك دتوا وين سيدك لينن يدت بدن صباح دهنا برتو حالة السياسة مركز تو شان تان أكو أركت تسعي كوزان دتك قري سياسة الدنيا كهر دجال كيلوات سيدها الدنيا سوءها تروح سببه دجال كيلوات عندنا كاني كاسك عانك على جهد لاي حتى لما حكى إن دجال كيلوات الدنيا تروح لعدوين كدجال الدنيا قو هذا نتيجة الدجال حك صدش ملا برواق يستي مصرف هذا لاي سو سارو سامنت دجال الدنيا وتم بدنا الغيبية وارك الدنيا بالهيرة برتو حالة السياسة العرب تكور كون سجال بقول أفرتن يسدد أو أهد حلقي نمان كان قارض أما يورب أي دولة كده كان يهودا عرب كور سدد أهد أنت دولة لقد كان أو ساق وابد تقال ذي كده حد عاي كده حق رحاي ذات كعرب تأيه سهيونيد تقال بغنا دعي إلا أفر إلا شن ووين أكده حد عاي وأركي دونا حددوا حريرك كده حي سهيونيدا إيوه وميسق عصب سهيونيدا أو أه يهود إني ماشي دولة كسم يسطو نظام عصب أو حواي جميس أيواي ومطلن على جميسنا برتو اسبدل هذا كده عاي بولشة غير فلسطين غير فلسطين وحي أهين تد إسكت دجن ماشي وإسكت النول وح كده عاي وحواي إني قحين أركض متقانا كل الدنتين وحصورنا شرحوا ظروفها عالمي أكاني إن لسه دولة إسرائيل ما هو سببه ما هو سببه إن دو إسرائيل دولة لقد له ولي قد كمان نانسنا تد ماشي كون نولا مواطنين بس أهين إن دولة لقد له فلسطين تهد ماشي له وحواي أيضا إن لبرتوي سببها أقوين كانت إن دجال كي قبوبة وأركينا إن شاء الله تعالى حسوست دعوين كتاريخ يقوم هم سنة كده هاي حلي قد دجال كي قبوبة شرحوه حالة الدنيا كذب لماتك وحبا اسبدلي دونا دقالك قبوبا يمركوا لماذا وحبا دان اسبدلي انت اسمركوا حانكر ابناء ارديه انو كينكر اهداف تسحق يجينكر ادو الليلة عشر كيان قلينا مرك كعانك روشك هوري وحان اصوى شاقني كعان هي انقلاب محيكليين كعان وحان اصوى شاقني واسبدل قود وددوينها اكي قيب قاتان أما مظاهراتها أو قيب قاتان أما حكلها أو قيب تانو تدويني هو أنا إسلا سعوده انقلابنا وحال لها كوحير أو عيدن أه أو حوكو قبصد التلاد الدلك ثلاث وكل قدسين كعان كأنه كلا هده تدوينيها وحوامك أغين هبين نمي وحيكور هلين حكم كوالا لوريه مفا مركزاس إن لو كلا فهم الروا انت هده عن شاق نواي عشر كان انت أقار شرح حالة الروشكا سببه للي محاو هاي كعانك الروشكا وقاد مبادئ دي كدن بيس كعانك الروشكا او انت وذاق اها سوا سعر سامينتي تحو دادك اقومهم سنة قضية ده نوحاو سوا افبحي كعانك الروشكا قضية وين وين كعانك الروش انو كدو عقضية وين وين مبدأ كعانك مبادئ دي كعانك وحكم ده هاي انت وذاق كعانك الروشكا وكن وحام مركا سورك وحام موجين هاي ايضاً يدد بوكا قيب قلن ما هكو حيرو ايضاً هو حوكو قبستي دلك ما تدكي ورنا وكا برنابحي ادون سمينا واركنا وحقابت كوات وحا اخرين ايا سي ان ابرت سببها دليي كعانك روشك اسبابتي هاي الوحكست سبابي لين واكا مرك مددي اودو حيسي يكون سغال بغل يأفر يكون سغال بغل يشن وهل سنة ام الله بسنو اداك سو بلادت افر شن ماي هل سنوات روشكا وحا او قلي دقال كدن جبان روشكا وحا او قلي دقال كدن جبان وجديد محاهد قبس الشدر لول عصب اي باري قفوك تدكا محا كود دقال لما هيين ننكستو انو دلكي سبلاريو قار اهان جبان ساو اكتين جزيرة ديروواي يعني وحي لأكت هاي سوماليا كالبركة هذا ikal ektwaayerta marka waxay u baahan tahay dhulal isku fidiso oo ay ka shaqeyso u baahan tahay marka inay meel qabsadaan way okay waxana adkayd adkaynta awoodeeda
يجوجين تنقلها كعنك روشك حلو بس جبانك وكحوك بدناي روشك هذا اسمه دور روشك حوك بدنا لكن حلو بس جبانك هذا وحوك بدناي إلا مريكان اسكهري ما دان بس آد بو أغنية جباي قل دردي كسو غارتي دقال كي كدنك آها جبان والي جبي روشك حال اسكو هايستا مغال ودال دو منشوريا يي تشاينا تشاينا دان هاد حوق بدن بيرغاس والا قبسناي جبانا كحوق بدناي مركا وحا لا قبسدي روشكا وحا قبسدي منشوريا او ودخايس تشاينا يي جبان يو تشاينا نين كان ما هوروا اسن دولكس انو بلارسد منشوري تشاينا او قبسد ماشا سليسكا ارك دغال كني وحا او موجيه تبر دريد دولد روشكا بنانك وحا سو دغاي روشكي فو فادن جيري انو وحبا هينين كو آدن أبابل كدامان عيدن كيدا إيه أجيه دي سوطن كجبان بنان كيتن ضعف هذا صباحي والي جبيي والي حب دي ما داما او عليس كهيستي نغنغاقه كعضون وضياشا ايه قده بس وحا كفرناي جبان كمجرين نمكا وحا لأن دل كان وحا حكوماي بقرر بقرر أندن كالهين دادك رفات كجرو باهي جرتو أندن لغا لهين مركي دادك واكا عصيين لكن جبان فاس مدعين تاسنا داو عوين اوغيسا دولة هدي مظاهرات ايو بنام بحي ايو ديدم اعتمادو محاي هراو حلو يري في الاتحاد قوة وفي الترق وفي التفرق ضعف مدن مدى وود اما حوق كالتقنانتا اما استفرارو قانا ضعف يكنتا اوكي وحا اي كلو كفش المان ku adkaatay cadawgeeda gudaha oo dadka ku kacsanay waa ka adkaan weysay sidaas darteed marka waa hor dhacaya dadka ruushka waxa ay mas'uuliyadda guldaradi dagaalka iyo natiijada ka dhalatay ee khasaaraha nafeed iyo mid hanti ay dusha ka saareen nidaamka hannaanka oo taliska waxay dhahayn adoo sabab maadaama shaqaalaha meeshan kisto hadalkan saa uma qorna asalka shaqaalaha ay laaluush qaataan way laaluushay ma shaqaalaha oo dhan xafiisyadu waxa ka bilowday in la laaluusho laaluush meeshu soo galana allah ku naxariisto marka inay ayan wax laaluushaan okay madaxdii ciidankana ay kari waayaan in ay wax ka qabtaan laaluushkii yaafiday waatan hadda dowlad kasta ay ka hadlayso laaluush wadan kasta oo leeyahay laaluushka waa in la baabiyaa maxay ninka xafiiska fadhiya madaxda ee laaluushu qaadana wuxuu fulinayaa wixii mataqaana oo ahayd sharci ahaan in loo maro laaluushku waa dhib badan yahay diintana is ogaadashay lacana allahu raashi wal murtashi waxaas oo dhan tiri okay mudaharaadyo ayaa ka dhex bilowday dalka ruushka kadib guldaradii ay jabaan gaarsiiyeen oo dhinac ah kow iyo xukunka oo kale talis ah labada sade isbiirsadaan dagaal lagugu jebiyo iyo mas-uuliyiintii oo kale talis ah oon tala qaadanaynin oo isla quman waxa waaye waxay keenaysaa guuldarro iyo jab dhanka kale waxaa jiray dhibaatooyin dhaqaale waxaa usii dheerba arrin muhiim ah noloshayaaba cariiri gashay oo ka dhashay hoos u dhaca dalaga beeraha wax soo saarkii aa yaraaday ee sanadkaas oo ah 1904 1905 maadaama dad reer guura ah ay gubeen waxaa jira dad u shaqayn jiray dadka waaweyn oo badrooniyaasha ah oo lacag yar la siin jiray waa xanaaqeen waxay gubeen beerahoodii marka dalagiyo yaraad iyo beerihii la gubay waa khasaare israacday hantidooda guryaha xataa waa la gubay hantiilayaasha guryahay gubeen beerahoodii waa gubeen iyagoona ku sababeynaya mushaar yaraanta shaqada adag iyo waqtiga shaqada dheeraha oo dheerayd waxaa la shaqaynayay markay ugu yartahay 10 saac camal yacni qofkii waa shaqayna dhowr saac u shaqayna dhaqaalo badan ma le shaqo adagaa la gelina oo dadkii waa aaday u xanaaqeen marka taas oo aan ku habooneyn shaqooyinka qofka beeraleyda ah shaqooyin aan u qalmina loo dhiibay marka asbaabaha aan ku celinno waxa waaye ciidankii oo ka hortegi lahay jabaan oo ruushka diyaarinin oo jabaanka u nidaamsanay kow madaxdii oo kali talis noqdeenoo talo aan qaadanaynin labo dadkii oo culays lagu haayo dhinaca
متقانا بير اللي يكل علاش لو هايو وقت دير شقينا لعقير لسينا وحاسودن وحيك عسا مركا رياكشن أو رد فعل إيه وأقفك إنه قرحه أي بلا بس لباتوين كبيرها وهاي متكمد أه سببه هو مهم سنة عن كجيستي دلش هذا كو بيرها دتك شقينا بيرها دتك ودي بضم وين ما أنت يقولون وحفلاين وحلا مسينا مركا سببها هو وين دي الويديو بيرها دتك بيرها لذا وحد دتك قبصدي دلك قبصدي وحد دلك قبصدي موجودة مظاهرات يو والله جو جي شقده مظاهرات هذو بلوده ما يستاهل يو شقدي دتك شقينا هاي انت هذا بدن اي اكم غن انت بدن انت هذا بدن وح يكون نولاين حارد اكرن مالنتي وح اي شقينا هين افر يتوبن ساعة دوات هذا و وإلدوفني طبعاً ساعدنا لكن أكن قرارك وحشيغة طبعاً يأفر ساعدنا معنى هذا محاول صبح سيؤسوا قلنا هبين لبا ساعي كبحاين ما ننتي لبا طبعاً ساعوي لبا هبين كي كدر طبعاً يأفر ساعدنا طبعاً يأفر ساعدنا يا شغين كرو لبقى ساجري وحانا كراعي بير الليدي مظاهراتك وحاتا غيري بير الليدي كدبنا وحا كسوا بيري ترتيب ترتيب لو سوا بيري حزبية معارض كأ يقرض عن كأ سوى حزب شغالها أنت وذاك ديمقراطي وحزبي أو مهم سنة وحزبي وين وعكسه بير مظاهرات كده دوينا أوكي حزبي حقوق إلى هذا عص وأيضا حزبي إلى هذا عص أي كم ديهن وعكسه بير برنامج بحيدات كإسمينا أول يا بلاب بيرلي هذا بحشي وبلارتي والردي حزبية ده كسب بيروها محامر كان حكومي كرتا محاد ذلك أطلين كرتا أيضا أنا بكجرة أو أي كجرين شغالها ورشدها ورشدي هبك عشان سفع أوفر ذلك هبك سو ساري أبنا بحي كسب بيري وعكوي على مركشة هذه أو أطلين كرت إيوه حزب عالم إيه ما نشفك وحزب مدعيس وككوبنا شغالها بتروغراد ومال وهو قامنا اي تروتسكي تروتسكي كان هدو مال ونقص وقال دونا وانين وين وعانكو اه كعانك مركو لنا اي وقال تاريخ ده اي وحستوه وليبا وانينك لربي ان لو ديبو هقانك كعانك لكن ودي دي ساسا لين وكو قبتي لكن ان خطر اوها كل شيء كعانك اكتوبر واحد لتي دولة عصب أوكي أو كل سن أو ورهذا ترى ذا بدن الديمقراطي مدوغة سوفيتي كدي مركي تروتسكي وديدي إن أوقبته ما دحتني ماذا دولة كعانك وادعي غورتويدي ولا شيء كعانك يا مركي هذا ودن كمامولاي وحالي رأيي ما دحنا نقو وديدي ما يوضح إن أوقبته ما دحتني ماذا دولة هجاميها كعانك فالدمير أيا قبتي فالدمير لينن ما قاعد كل والله مغلي لينن أيا قبتي هجانك هجاميها دولة وحان وأنا جاقو مركز لو يقيني مدحوينها قولها تدوينها ساسا لو بحي مدحوينها قولها تدوينها شعبك ويها لقولها إن كستو ففتانك سبول نمذا ay ka jirtay ruushka oo dhan iyo hanjabaadihii laga ka iimaanay dawladda cusub ee shaqaalaha ayaa ka caanka ruushka waxa uu shaaca ka qaaday nooca dimuqraadiyada ugu xurta ah adduunka sida uu u arko ka caanki bolshefik bolshefikan waxa weey ka caanki ruushkan wal dhaha ka caanki bolshefikan wal dhaha ka caanki bolshefik bolshefik waxa laga wadaa aqlabiyadda dadka ugu badan xisbigaas u ahay ayaga riday markii وحقبت كلابات وها آخرين يا سي أن أجارو نظام كعصب الروشك دولة دي وارد لتي أو كعانك أهيد انقلاب كي وارد عاي دولة دي وارد عاي وحاقبتي كعانك روشك بلو بيهور لينن أو أه نيك هدا عن شاقني أو هقانك قبتي أو متقارنا مدحوينها كنغضي روشك أيا وحا وصوصاري وريكت عصب أو كو
انت المرك هذا الكي اللي قوشه وريكت عصب انت نسميه ممنوع عايو دقاق هولها حزبية سياسة ممنوع وح لي راضو دقاق افكي وددك قبت افكي وكقبت وان منكي كقيب قلي كعضونك حزبية جري جري ودذال وين كبحي ان دولة دي ادعض دولة دي ادعضو هرتوا حوير مالي حزبي وحل لهم جرو ايه باب ايو هنتي قار كلو اللي هي هاي الرشك وحبا ما يلن كرت ابتلو وح اي بيرا ما سما يسن كرت وح ما سما يسن كرت كل دولة دا اسكالة هاي والنظام الدونك كل عصب وحبا اذن يلن كرن الهي ندتك وحو ابوري حق التملك انو وح لهذا قري لهذا بابور لهذا بيرا لهذا وحرب ما يجري وحاسن وحاسن دولة دا اسكالة لابو انو سمينا يبنق قرن او عصب هاي كدبنا مركي او قرميي لما بنجيد بنجيد دتك غار كلا هي دم وسو ارور خيري دولد اسكل كعان كان سوماليا مركو رساس هيش وحياب دن اللي وركت و غار كلو ليا تحتها خطوه حياري ارن عصب و وحا او سو ساري وركتدي سي عان كا اهيد تاس اوغو قيبيي دلك دتك سبولكا اه او دن دول دن بقول يكونتن مليون او هكتار dadka saboolka ah oo ay dawladdu lahayd ayuu ku wareejiyay dhinacaas waa fiican tahay oo dadkii dhulka siiyay saboolka ah 150 milyan oo hektar dhul weyn waay laakiin maxaa ka horeeyay wax alla wixii khusuusiyad oo dhan waa mamnuucay okay kan waa iyo in wax uu leenin waay leenin leenin hadalkaan waa isku xiran yahay leenin waxa uu ku dhawaaqay لو رجستي سوور شذاها يرير يكوع العرس الدلك كجرا كل وغرمي ورشد هدين وحكست هدين بير هدين ولا وريج سدوا كله وحال حد ذي ساعدها شغل إمال انتي آه تاسو وكروناي تاسو وكروناي طبعا أفرت ساعة لشغينا وسويري وحا تورتيسكي وحا وترتيسكي وحل ساري وانينكي كعانك اللي رديء أودي ذي إنه هجاميها مذهبينها النقض من كاس وعي وحوحل صار إنه لسه أيضا داعد وأه حزب يهولها أمنها وده استجا أوصية أود به أيضا لسه ده هاي أو داعد وإيه كعانك أود به أنا ولا شيء لين وحو كباقي دوني كل سن نظام كهنتي وذاك وحول دولة هدون كورن نظام كان قاطع نظام كانت وذاقة ولا سمية هاي هو أحبال كلا سعنين واتي حتى سامينتيس إن سو قارتيو كعانك أو يري نين إيه ناقوا سمية هين وحك وحس أو رفات علماء يلقوا دليم مبدأ أساكاني أوكي أوكي سو كتام يو إن لقارسي يورب يورب ما وركا سياليس إيه أدونك أوردن وحا اونا عدية ان مدنان قار على سين لي حزبي هنتي وذاق شبيعي حزبي وصر ريك اسوي عدك دبا هدلي كرتا مالي انا وانا سو قارتي بحاس اوكي شبيعي عصب قفك شبيعي اه ومبدأ ان قاطي وحاواي وانو ودما دي او قميسنجري بغرطوين قميسنجرتي وحا اولي هاي حقوق دمستران سيدا موادن كروشك او مالك استهجوه شيوعي كستو أو رمي مبدأ وهو الحق لي هاي أو لسه ما هي شيوعي أو روشكا لين وحا أوفولية بلغات كي سيدتك أوفولية يحسب يدي أي حريرك لهاين أو أها ها بلغات كاس إن أو أقبل دور شوين حرأة أقولها شعبك بشي نوفمبر كون سجل بغلتم إنتو دبدي وأقولها هاي دور شين لسه ما هي أوكي محاكر لي عدونها تاس أو مركي دورشة القبطي وحد نتيجة النقطتي إن حزب برشفيق وكان أو لين أو كسر الجهد إنه هلاي بقول لحدا يسدد كرسي وكم ده دتك ترتمى معاه تدور بقول يسدد كرسي الله ترتمى وحكى هلاي بقول لحدا يسدد كرسي بمعنى شان بقول يوحلجر أو لن شغم كلها سي
ماشي وحد ما كرتوا مركا حزب جان ولا قلت ربضني هاي ولين وكجر إن ماشي كباب أن وكعب سد محسمي ما دام وقاعد إن تجوين كيكد يجنت هاي أفجنبي لو سمي هاي حكومة ده ورشة في أو لين وما لحد وياه أفجنبي عمل وياه دورش على قلي بقول له إسديد هلن تذكي كبرا إن الربين وقاعد مرك محسمي مرك wax ka yar laba bilood ayaa waxa uu aasaasay ciidanka xaaladaha degdeg ah emergency ciidan degdeg markii uu gurmad galo sameeyay haye kadib markii uu helay xog sheegayso in mucaaradku ay qorsheynayaan shaqo joojin guud macluumaad uu helay mukhabaraadkiisa isirdoonkiisa wuxuu ogaaday in ay sameynayaan mucaaradka waxyaabo shaqo joojin ah maalintii ugu horeysay ee shirka golaha baarlamaanka Janaayo 1918 waa sanad ka soo wareego kacaankii ciidamada Bolshevik oo loo xilsaaray hadda la xasuusto ninka ahaa Trotsky ciidankii uu sameeyay wax yar wax ay hor istaageen xildhibaanada cusub in ay qabsadaan kulankooda baarlamaanka ayaa loo diiday ma qabsan kartiina liir mamnuuc sidaas darteed cid walba waxay u fahamtay wuxuu fahmay in dawladdu ay tahay kala talis ballanqaadadii beenta ah doorashada la qabtay iyo aniga waa furfuranahay ummadda warkoodan dhageysanaa iyo hadda la ogaaday xildhibaanadii waa loo diiday inay kulmaan marka waxaa la fahmay meeshan xoog in la soo wado asbaabihii kacaanka ruushka keenay waa soo aragnay waxaa keenay kow horta beeraleydii oo qaraxday oo 14 saacadood shaqayn jireen maalintii oo wax fiican la siinaynin oo dan laga lahayn way xanaaqeen barnaabaxyo bilaabeen laakiin nasiib wanaag waxaa kusoo darsoomay lagama aamusina ururadii iyo xisbiyadii waaweynay oo dhan ay kusoo biireen marka saasa kacaankii oo ku dhashay kacaankii marka waxaa hoggaamiyay u noqday nin yiraahdo Lenin Lenin markuu qabsadayna meeshii laga sugaayay inuu dadkan wanaag u sameeyo wuxuu bilaabay in mataqaana ah sida hadda aan ku aragnay wareegtooyin oo soo saaro oo talisnimo kali talisnimo muujiyo waxaa soo dhana dhacday kacaankii mabda'a wuxuu qaatay dhoshiyuuciye ama ishtiraaki ama hanti wadaag oo annagana soo gaaray mabda'aas wuxuu dhigaayay dadku dhan inay siman yihiin marka wax alla wixii oo dadka ay leeyihiin oo gaarka ay walaala wareegay haddii warshad ay ku dhisneyd oo ama caano soo saarto ama wax soo saarto dowladda la wareegtay warshadihii la wareegay beerihii la baleegay wax kastoo muuqda la wareegay saasoo marka wuxuu ku noqday xukunka dhan gacanta inuu ku qabto kacaankii saasoo noqday marka kacaankii sida la filayay inuu ummadda u adeegay ma ahayn saasoo noqday marka hadda casharkii waa iska gabagabeynaynaa haddaan isqiimeyno sideena laga rabaa inaan sharaxno xaaladda ruushka xilli waa sheegnay dadkii waxay ku jireen beeraleydii iyo rafaadii ku jireen waxa aan xadidin sababaha dhaliyay isla kana dhaliyay dadkii waxa xanaaqay oo barnaamijyo sameeyay mabaadi'di ka dhashay hanti wadaag oo noqday waxaan soo saarnay saameynta kacaankii uu ku lahay adduunida wadamo badan ayuu mabda' asgaari Soomaali ay ka mid tahay waxa tahayna dadka ugu muhiimsanaa ee ka qayb qaatay kacaanka waxa ugu horeeyay Lenin iyo Trotsky iyo dad badan marka insha Allahu ta'ala casharkeenni sidaasaan ku soo afjareynaa wa ila liqa'in aakhar assalaamu calaykum wa rahmatullaahi wa barakaatuh